بدعت القول بالكذب المعسبل، لأن الصدق ما عد له باقية، وسجلناه لكم زامل مفصل، وذي با يسمعه منا تحية، وذي با يسمعه منا تحية. نظرت اليوم جمال فوق المعدل، وابن جانبين بالبندقية، عمرنا أمس ديوان ألف وطول، ورشينا بنص المعدنية. هي وسكننا على ألف قريدال، يحرن في الجبا لا شي وطيه، طلعنا للقمر اليوم الأول، بسيكل خاربه شمته باطيه، بسيكل خاربه شمته باطيه. 100 واحد بلا صرف ومأكل، ولا صاحب يجد في أي قرية، وخزنا في المرخ مقطال، بعلاقة ملن بس غطارية. هي لقيناهن مع واحد توسل، لهن ودامية للقطفية، وكان البرد في المرخ بيهتل، وليلة مظلمة قطعه زارية، وليلة مظلمة قطعه زارية. وصلينا العشاء ونرد منزل، إلى مكتب وزير الداخلية، وخبرنا الحكومة بالمفصل، وحققنا عمل من طبوينية. عزمنا الصين غدا عندي ومقيال، ولا تم دجاجة مصنعية، وطربلنا على صنعاء ومنزل، وأرض الحارثي والجاهلية، وأرض الحارثي والجاهلية. وفسحنا نقوم شرقي ومدخل، يظلل للجماهير والرعية، ونقبنا القصي من كل نيبل، وزحفنا برش يلحق خويه، وزحفنا برش يلحق خويه. وقمحد الطيال رحب وسهل، وصوت للجبال الواصلية، وزوجنا جبال عيبان الاشكال، بشعبه حالية عادي صبية، بشعبه حالية عادي صبية. وعسكرنا جبل يسلح وبطال، وفلت ما تمنى البالية، وليسنا صبر لا عاد يختال، ورنجنا وجدت له مشتري، ورنجنا وجدت له مشتري. وقلنا للطويل خلك مجلل، صرف تحتك رجاجيل حميارية، وقلنا للصمع مالك مبهطل، أما مرحب وساحتنا البارية، أما مرحب وساحتنا البارية. درينا المعليات شقلت معصل، وجيلي في جربنا نازلية، وملينا الغراير يا مغفل، عسى النوبي والأقراص النظية، عسى النوبي والأقراص النظية. حفرنا برميات كيلوه منزل، بالبره واسألون الحافرية، نظرت الفيل فوق البرم عنقل، وجهاله معه عيجو سارية، وجهاله معه عيجو سارية. في التنور خبزنا 1000 جرمل، وحاربنا بهن وسط الحاجية، و70,000 دباب وهيكل، وسلحنا المشاة والمدفعية، وسلحنا المشاة والمدفعية. و1000 باخرة في القاع ترحل، إلى اليابان وقارات مغربية، وشل الثعل طيارة وشغل، وعلى واعتلى فوق العالية، وعلى واعتلى فوق العالية. وبنشر في الهواء واصبح معطل، والاستبني عطل كيف القضية، شربت البحر وذي عاد بيوصل، وقمت ارقد وانا عاطش شوية، وقمت ارقد وانا عاطش شوية. غرسنا قاتف الديوان وقفال، وباصت نقل بري في الحاوية، حلبنا الشهملان ماجل وسيل، وسار الناس حي للجحمالية، وسار الناس حي للجحمالية. وبابدك 100 موتر محمل، ومن حالي سكن شل البقية، ومن حالي سكن. رجح شوية.